انہوں نے ایک جملے سے مجلس بند ہے، اگر میں پہنچا لی تھی سائیں جعفر الزمان لکھیا ہے بھئی انہوں برچھی لگی ہے جنہوں مٹی بھی کدی نہیں آباد رہو مولا ان آوازوں تیرا ہم فرما شہزادے دے مسائب دوتے ہے کرن والے بات پڑھ دے ماں بابا جی میری نوکری ہے، میری نوکری ہے میٹنگ سائیں لکھیا ہے کہ انہوں برچی لگی ہے جن مٹی بھی کدی نہ اور ہاں تاریخ آدھی ہے ڈھیر لاشاں تے مولا ہے کسی لاش تے میرے مولا نے بد دعا نہیں کی جدوں علی اکبر دی لاش تے آئے نا اس علی مولا فرمایا جدوں علی اکبر نو تڑپ دا ڈٹھے نا اور میں پسرے ساتھ تیرے انجی مرنجی بھی میرے مسلان دے نو مارے آباد رہو آباد سجے کھبے دا خیال چھوڑ دیویا ہے میں بسم اللہ دو چار جملے پڑھ کے نا میں چھوڑ دیتا ممبر میں نو مولا گواہ ہے اس وقت جب میں پیچھے بیٹھا ہم بڑی دیر ہو گئی بھائی نمی میں کو دینا وقت پھر بھی میں پڑھنا اتنا ہی آئی چونکہ اس وقت جس ہستی جس بادشاہ جس شہنشاہ دا جنازہ ہے نا تو دو چار جملے آتے نہیں اس دی ماں جس بڑا اوکھا پالے دو میں ماما بسم اللہ آباد رہے آباد رہا خیلی کرنا لے مولا نہیں سلامت رہو سلامت رہو سائیں آباد رہو سائیں آباد رہو سارے نوکر اس گھر دیں آس کھڑے بیٹھے عزادار تک میرا لکھا ہے جی میں تسی رو رہے ہو ہے کر رہے ہو میاں صاحب تڑپ رہے ہیں باقی عزادار بزرگان دی ہے آئیے بابے جی ہونے دی ہے آئیے یا بھائی جان تڑپ رو رہے ہیں اے میں ایک بندے منت من لئی مولا امام حسین علیہ السلام دیتی کہ مولا میں نے پتر دیو جدو 18 سال دا ہوئے ادو لے لوے آباد رہو جڑے سمجھ رہے ہو میں کی پڑھ رہا ہوں انہوں مولا نے پتر دے دیتا پتر بڑا پیارا اس منتا اللہ پتر اس این 18 سال تھوڑا کھول دے والی ہوں 18 سال دا ہویا انہیں اطلاع ملی تے انہوں منت یاد نہ رہی 18 سال این 18 سال جوانی اطلاع ملی پتر مر گیا ایک بار پھر وہی ہل گیا ہے جگر ہلے ہے بندیاں سہارا دیتا ہے آدھے پتر کو نہ لے جاؤ میں شبیر کو لے جاؤ میں مولا تو پوچھ دا جوان پتر کلیاں چایا کہ میں آباد رہو جنہ دی ہے بسم اللہ آپ سب دیبو بھائی کوئی بندہ رہے نہ جائے ہے بلند کرے میاں صاحب بھائی جی یہ شہزادے دے بابا جی بہت سارے نا ودن یہ شہزادے دے ودن اتنے ودے ایک واری گھوڑا ٹریا کسی نہ کسی بی بی دا وین آ جاوے کوئی نہ ہاں جی بس اتنا میں چاہتا ہوں جی میں تھوڑی توجہ ہو گئی ہے میں نو اس وقت اور اس بادشاہ دا جنازہ گواہے بھائی آصف تے مولا دے مداحن میرے ویر ہیں وقت وہ جڑا ہو چکا ہے دیر ہوا جڑی ہو گئی یہ بس نہیں ہے ساڑھے
जनाजा आएगा और मौला दे बहुत सोने पुत्र का जनाजा। जितने बैठे हो, जितने आज़ादार मातमी हो, रल के उठाए है बुलंद करे आए। बिस्मिल्लाह थोड़ी तो आंस रुखसार तक आ गया। मेरा दिल बहुत सारे जवान अजे हाय नहीं कर सके, उन्होंने हाय आवे फिर मैं बैन करा। बहुत सारे विदिन शहजादे, वैसे तो पूरा घर प्यार, पूरा घर शहजादे अली अकबर नाल पूरा घर प्यार करेंदा ही, पूरा घर इतने। लेकिन चार हस्तियां ना शहजादे नाल, चार हस्तियां, मेरी गल नूं जरा ज़हन ने जगह देनी है। चार हस्तियां अली अकबर तो बगैर रह न सकते। एक दफ़ा फिर सुन लो, चार सलामत रहो। बस मैं इतना चाहता चूँकि नीयत मेरे मौला जान देन ना। चार थोड़े नाल, चार हस्तियां रहे अकबर नजर ना आया। ये हस्तियां रहना सी, वो किड़ियन, ये सब किड़ियाँ हस्तियां। पहली मौला खुद, दूसरी हस्ती वंडे वाली बहन, दो मामा बाबा बहन। कदीमी अज़ादार हो, बहुत लंबा मैं ना पढ़ा, बस इत्थे पहुँचो तो बहन कर दिया। ये चार हस्तियां ते अली अकबर दी जुदाई दा हिक्को जियां असर तय। किवें? अली अकबर भैन को जुदा होया है तब भैन बुलड़ी हो गई। आबाद रहो, आबाद रहो। मेरा मौला इन आवाज़ों तो रहम फरमा, जड़ी आवाज़ बुलंद हो रही। साई नौकरी, आबाद रहो, आबाद रहो, आबाद रहो, आबाद रहो। अली अकबर दा मसाहिब है, ढोलियां पला। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। मेरी नौकरी बड़े हौसले नाल मैं एक बैन कर सका। लाश ते मौला आए, उड़ड़े हो खैमे, लाश आई, मामा आईया। महसूस करो, फिर मैं बैन करा। हुण जरा सोचिया है इस गल नूं, जरा दिल जहन जगह दिव्या है थोड़ी है आसे। एक भैन जदों विदा कीता है उदों क्या हालत आई मदीने च। कई बारी अली अकबर नाल मिलना, बाणा, उठना, फिर शबीर, वो तुहानूं सारा पता। जदों खैमे च अली अकबर दे विदिन, वो किहड़ी हालत है सुनिया जरा गौर नाल। मैं कोई मौला गवाह है, मैं आप मौला जनाजे ते खुद गिरिया करना चाहना। अगर मैं ज़्यादा गिरिया कर सका तो फिर मैं वैन ना कर सकसा। और दुआ फरमा मैं तुम्हारे वास्ते वैन कर सका। रोमन वाले अज़ादारा, अली अकबर वाग चावे आ ना, इवें वाग चावे आ ते किसी न किसी बीबी दा वैन आवे आ। अली अकबर हाथ चुमाल है, अली अकबर दाढ़ी चुमाल है, मातमी दी हाय आवे। अली अकबर वाग चाहिए, एक बीबी दा वैन है, अकबर मेरी औलाद कोई नहीं। सलामत रहो, आबाद रहो। इन्हां विधां ते मियाँ जी जवार साहब, इन्हां विधां ते भाई मातमी बाबा जी सरकार, इन्हां विधां ते अब्बा साहब, इन्हां विधां ते शहजादे घोड़े नूं आप रोके है। बस मैंने जेड़े विधे मैं पढ़ चुका, मैं सारे एक एक विधा पढ़ा तो बहुत वक्त उसी। जितने भी विधे हो ना, जितने इन्हां ते शहजादे ने घोड़े नूं, भाई तुसी बोल के जवाब दो, जवान हो, मातमी हो, खुश अखा देखो, आंसू बस नहीं है तुहाडे, है बस। अच्छा जनाजा आएगा तो जनाजे असी सारे कुरला के शहजादे का जनाजा उठाइए, सारियां ते आप रोके। एक विधे ते जित मैं बैन करन लगा, उथे शहजादे घोड़े नूं रोकिया नहीं, खुद ब खुद घोड़ा रुक गया। शहजादा ज़ीन ते बैठा रहा तो घोड़ा रुके, वाक चाहिए, घोड़े कदम न चाहे। शहजादे पूछे आप थक पे?
نہیں نہیں بدل دے وہاں نہیں تھوڑی کو چاہیے میں کھول دوں نہیں نہیں کیوں رکے ہو مالی اکبر دی میری سین میں تیرے بڑے سونے پتر دا مسئلہ پڑھنے لگا تسی نیت تو بہت واقف ہو تسی جان دے ہو مولا ہر دی نیت نو جان دے ہو کھڑے بیٹھے ازادار تک میں بہن دا آغاز کرنے کا کیوں نہیں ٹردا اپنی زبان چاہتا ہے تو سن کئی واری میں نو روکے ہے خیمے کئی واری واگ چاہیے تو پھر روکے ہے شہزادہ دے میری مجبوری آئی تن تاں روکنا پہ گیا ہے میں ماما ملنی ہیں پھوپیاں ملنی ہیں میری تے مجبوری آئی سر جھکا کے یاد ہے اتھے میری بھی بڑی شہزادہ دے تیری کڑی مجبوری ہے اپنی زبان چاہتا ہے میرے پیران دو دے ماتمیاں علی اکبر ڈٹھے 4 سالان دی مہینے آدھی اللہ لے جا میرا بابا اکبر بغیر نہیں رہ آباد رہو آباد رہو آباد رہو آباد رہو بھلونے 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 جنہاں ہاتھ چاہے ماتاں واسے انہاں واسطے حوصلے نال میرا ویر میری نوکری ہے عمر والے عزادارہ اکبر دمین آئے معصومہ میں تلے لہنا تمہاری راڑی چم تمہارا سینہ چمہ دینا اکبر سینہ انہا چمائے جنا شام میں جو اللہ وڑا اکبر پیر چمہ میں زندان رہنا مرحبا مرحبا آباد رہو آباد رہو بھلونے ہے کرنا لے عزادار میں صدقیوں ماں سوچ رہا اگلے بھی دے تو لیچکی میں پڑھساں عزادارو میں نے لکھا ہے علی اکبر میں لے آئے مطمئن لے میں نے کسے نہیں بلانا عزادارو علی اکبر دا گھوڑا ٹرے آئے نہ سجیوں وین آئے نہ کھبیوں وین آئے کاڑ پچھو فضا دی حق لائیے اکبر میں نہیں آدھی واللہ بھی نہیں آدھی گھوڑا رو اکبر اکباری مڑ کے لے ماتمی اکبر مڑ کے دیکھا ہے سجاد سہارا دے بھی اٹھ رہا آدھا میں ملا جا میں شاہ مرحبا حوصلہ میرا بھی حوصلہ میرا بھی مرحبا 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 کوئی ہاتھ رہ نہ جائے آخری ارادار تک میں لکھا ہے جوان ماتمی ہے میرے آلے پاس لکھا ہے عزادارو میرے لکھنے علی اکبر واپس واللہ دعا بھراوا ایک بینوہان اللہ ذرا میرے آلے پاس لکھیا ہے دعا بھراوا ایک بینوہان اللہ علی اکبر گسڑیاں چمدہا گل چمدہا سجاد سینہ ماواں چھڑے دیا بازو نہیں گڑ دے پھوپیاں چھڑے دیا باہی نہیں گڑ دے فضا دیے مولا جلدی آ دعا پتران دے سامت جاسنی شبیر آیا ہے آکے علی اکبر دیا بائی کٹھیا ہے تے موہ چمکے آدھے دوروانا اکبر میری لب ویسے میری زندگی دا سرمایہ ہائی موسم تیری مرحبا مرحبا دو بین رہ گیا مجلس مخن علی بھلاونے جلے آئے پتر دیا میاں صاحب ممبرت میرا حق تھے مولا دا ذکر گوائے بادشاہ دا جنازہ ہے اکثر مجالس اس میں آدھر آنا اگلے بھی دیتے ساہ مخ جاوے عزادارو سید آدھے اکبر گھوڑا ٹور او ماتمیوں اور گھوڑا کلا نہیں ٹرا بڑھڑا پیو نال ٹریا ہے اکبر دا گھوڑا تیز ہویا ہے شبیر ترکھے قدم چاہے اکبر دا گھوڑا بیا تیز ہوئے مولا زمین تے جھڑے غازی سامنے آکے آدھے کیوں ڈر دے پتر ہایا کڑ رہ دے اوئی ملت باس لاچا میرے فضل نو ٹول مرحبا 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 بھلونے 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 ہر عزادار شامل ہوئے اچھا میں نام خرا میرا چنک میں کھرن جو تیری زندگی ہوئے جلے ہائے پہ کرن دیا میرا لکھا ہے رات ہو گئی جنازہ تیار جوان دا میری اکبر دا لہنا پیا پڑ دا عزادارو علی اکبر دا گھوڑا میدان چائے چاند
ظالم سامنے ہیں اکبر تو جنگ ودا کرے لائے خیمہ دی حالت دیکھ اکبر مڑ کے ڈٹھا ہے حسین برچھی ماری ہے برچھی دا لگ رہا حسین چھوڑ گئی ہے کونیاں دے بھار شبیر ٹریا ہے تے رو کے آدھے کائے ڈٹھا ہو میرے اکبر نو مسجد اقصا تو لادا سیدہ دائین لائی لاڑا مرحبا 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 آخری دو بہن راضی نبی آیا من والے آزادار مرڑی کھائے شبیر پہنچے آئے اس طریقے نام علی اکبر تمہیں ہاتھ سینے کے رکھے آئے مرڑی کھڑائے سیدہ دے ہاتھ جا بابا مرچھی لگی ہوئی ہے ناوے کو سیدہ دے ہاتھ جا میں حسین رمن والے آزادار علی اکبر ہاتھ چھائے شبیر برچھی وچ ہاتھ پایا ہے ہلاوا دیتا ہے کلی برچھی نہیں ہلی اکبر لال ہلیا ہے بابا فقط مائے لئی ہے زمین ہل دی پئی ہے بابا جڑی برچھی لگی ہوئی ہے دے ایک مو نہیں دے ترائے ہیں جڑے ہے کر سکتے بابا ایک سدھی ہے دو میریاں پسلیاں بھی جڑے ماتم کر سکتے بابا مشورہ دے واندے اکبر آدھے بابا ایک زانو میری چھاتی تے رکھ لے جڑے ہے کر سکتے شبیر پرچھی وچ ہاتھ پایا ہے کلی پرچھی نہیں جگر نال آیا ہے آنکھ بند ہوئی ہے سیدہ دے آنکھ بند نہ کر میں مر ویسا لے او جنازہ او میرے نانے دیئے تصویر او میرے لالا سیدہ دے آنکھ بند نہ کر میں مر ویسا میرے نانے دیئے تصویر اجاں بیٹھے آئی نالو میں میرا سلام ہویا سیدہ دے کون ہے آدھے تسا حسین میں تیری دیدہ قاصدہ شبیر آدھے تیرا ہوں ویلے خط ملے آئے سغرا او جدوں ہو گئی رسا تمام پاسر سرخ چلا خرا ہر آزادار پرسا دے وے ایک لازہ میرا بہن سنے آئے آسے پھرا ڈھیر سارے جمانہ چاہے آئے دیکھو ڈھیر سارے چاہے آئے شبیر کلیاں چاہے آئے کسے سجیوں مارے آئے کسے کھبیوں خیمے دے بوئے تے آکے آدھے جلہ ملنا ہے چیندے ہائے اکبر نو ہونا جلدی باہرہ سیدہ دے میرا نہیں بچدا